اے کم یار رقیباں دا شانی۔ جیو۔ تساں لائک بھی کرو، فالو بھی کرو۔ اللہ دے۔ دوستو السلام علیکم، تساں ݙیہدے پئے میرے YouTube channel and face book page Akram Pakistan daily vlog. دوستو تاں اکھی لائٹ صفا کھادی ویندی ہے تے اساݙی رات دی کچاری ہے۔ تساں ݙیکھ سڳدے ہو اساں نال فرینڈز ٻیٹھن۔ اے پچھوں جیڑھا بیک نظردا پیا ہوسی، پچھوں ساجد پتافی ٻیٹھا ہے۔ اڄ اینوں اساں سݨسوں۔ اے فرینڈز ٻیٹھن، پاکستانی پشپا، فرمان، فدا حسین، اسلم، قربان، تے او رمضان نبھاڳا ستا پیا ہے۔ تے اپݨا ساجد پتافی ہے۔ ہاں ساجد پتافی، تیکوں اساݙی کچاری کیویں لڳی؟ ماشاءاللہ، بالکل اساں کوں وݨی کچاری تساݙی۔ جی۔ بالکل مزہ بھی گھدوسے۔ جی ہاں۔ ٻدھئی، ہاں، کچاری بھی کرنے، سندا کھوڑ ٻیٹھی ہے۔ ٻدھئی۔ اساں خوش تھی ڳئے، دوست ٻیٹھے نے پرے پرے کنوں آیا لے، اے قربان آیا لے اتھوں اپݨے 4 نمبر دا۔ جی جی، اے قربان تاں اپݨا مثلاً اے آندا رہندا ہے، اپݨی محفل لڳدی ہے اتھاں۔ اے پشپا آلا ہے، پرے دا آیا لے۔ اے پشپا راج اتھاں ہوندا ہے، اپݨا پاکستانی پشپا۔ اے مچ کچاری چلدی ٻیٹھی ہے دوستو۔ تاں اے اپݨا فدا حسین، فرمان، پشپا، تے اے اپݨا اسلم۔ قربان علی، کیا حال ہے دا؟ ٹھیک ہے سائیں، الحمدللہ۔ تساں ٻدھائے، تھوڑا لائٹ یار پچھتے کرو، اکھیں تے زیادہ اثر کر۔ یار، اے ہݨ کیا کروں تے یار، لائٹ بند کریندے تے صاف نہیں آندی۔ یا خیر، ٹھیک ٹھاک وے، اوکے، طبیعت صحیح ہے؟ اللہ پاک دے کرم ہن، تساں سݨاؤ۔ شکر الحمدللہ۔ ٹھیک ٹھاک وے؟ ہکڑا یار شعر تھی ونڄے۔ یار شعر اساݙی یادداشت جیڑھا کمزور۔ جیڑھی ݙاند آئے او آکھ سݨا گھن۔ کیڑھا یار سݨا؟ جیڑھا بھی آ، مثلاً کہ یاد کونی، انشاءاللہ سݨویسی۔ اے تساں ݙیکھ سڳدے ہو۔ اپݨا دوست، تیکوں کیا ہے؟ اللہ! اے یار، اے صفا اپݨا دوست ہنگی پیا ہے۔ ہنگی پیا ہے۔ اے ساجد ہے اپݨا۔ کافی شعر سݨاوݨ والا ہے۔ جی۔ اے کم یار رقیباں دا، او جیکے سڄݨ کریندے رہ ڳئے۔ جی ہاں۔ لا تیلی میݙی جھڳڑی کوں، ہتھ پیر سکیندے رہ ڳئے۔ جیو۔ لا تیلی میݙی جھڳڑی کوں، ہتھ پیر سکیندے رہ ڳئے۔ شاکر بدلے پاݨی دے، پینٹرول سٹیندے رہ ڳئے۔ واہ، کیا بات ہے۔ تاں ایندے بعد دوستو قربان دا وارا ہے۔ ساجد تے قربان علی مثلاً ہک ٻئے کوں جواب ݙیندے کھڑن۔ اے ساجد فقیر، اوݙوں پروں فدا ٻیٹھا ہئی، تے اے قربان دے پروں اسلم ٻیٹھا ہے۔ جوڑی جوڑی ہے مثلاً کہ خطرہ کہیں کوں نہ ہوئے۔ جی قربانا۔ اڄ ڈھول میݙے گھر آوݨ ہا، میں گھر دا تاک ولایا نہیں۔ جی۔ میں کنڈ نہیں لاتی بستر تے، سر نال سراݨے لایا نہیں۔ لب سرخی تے میں لال کیتے، ول کہیں دے نال الایا نہیں۔ جی۔ بس شاکر ہے ارمان ایہو، جیں آوݨا ہا او آیا نہیں۔ ابھاؤ۔ قربان دا وارا ہے، جی قربان۔ کل نندر دے وچ میں خواب ݙٹھے، میں یار کوں نال سمہئی پیا ہم۔ جی۔ کئی مدت دا وچھڑیا چن مل پئے، میں ساریاں مونجھاں لہئی پیا ہم۔ جی۔ جیڑھا دشمن ݙیکھ کے سڑدا ہا، اوندے جگر نوں بھا وی لئی پیا ہم۔ بس شاکر نندر جو اکھڑی ہئی، ڳل نال سراݨے لئی پیا ہم۔ ابوڑے مار گھتی ہوئی۔ تاں ایں کنوں بعد دے وچ ول قبول دا وارا ہے، پاکستانی پشپا دا قبول دا وارا ہے۔ تیکوں تکڑ ہئی کیا؟ او کر چپ کر ڳیوں۔ جی ہݨ آکھ۔ اچا بھی پپل تیݙے پن بھی چݨا، میکوں لوک سݙیندا دیوانی۔ نہ میں دیوانی، نہ میں مستانی، میکوں لڳڑی اے عشق دی کہانی۔ انڳلیں ٹک ٹک قلم بݨاواں، تھیواں ہاراں جوں دسوانی۔ لکھݨ والے کوں بھلا منت کرو، او لکھ ݙیوے موت نشانی۔ جیو۔ آپاں کوں ساجد سݨاوݨ والا ہے۔ جی ساجد۔ سائیں، اردو دا شاعر ہے، اساں سرائیکی ٹھوکیا سے۔ جی۔ چا کاسا در تیݙے تے آیوں، او ایکوں تروڑی نہ چن خیر چا ݙے۔ جی۔ میں ٻہہ ویساں تیݙی مرضی ہے، بھاویں کتنی کر توں دیر چا ݙے۔ جی۔ ایئیں کھل نئیں آندی کئی ڳالھ مٹھا، کر شوخ نظر منہ پھیر چا ݙے۔ جمشیر صفا ٻی لالچ نئیں، میں ہتھ رکھداں توں پیر چا ݙے۔ ہائے ہائے، ہائے ہائے، جی ساجد۔ جی استاد، ایݙو ایݙو پھیر سرائیکی ٹھوکوں، شاعر ٻئے سندھی ہن بھی، اوہے بھی سرائیکی شروع کرن۔ جی، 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 سرائیکی ہݨو۔ ہائے پردیس نہ ونڄ میݙا جانی آ، ہو تیکوں ملک بیگانہ بھاویسی۔ مر مال ویسی اے سنبھال گھدی، لڳ بھاݨیاں کوں ول بھاویسی۔ ہائے ہائے۔ مر مال ویسی اے سنبھال گھدی، لڳ بھاݨیاں کوں ول بھاویسی۔ تکبیر جا طارق سو سو نوکاں، جیندے کوں پھتکاویسی۔ جیو جیو ساجد فقیر جیو۔ ہݨ شاعراں دی تھی ڳئے اینڈ۔ ہݨ ساجد پتافی ٻدھیسی آپاں کوں ہکڑا سانگ سرائیکی دے وچ VIP۔ جی ساجد۔ سائیں کلام ٻدھوں؟ جی۔ ٹھیک ہے۔ او ہر ڳالھ منا من ویساں میں، پردیس ونڄݨ دی ڳالھ نہ کر۔ جی۔ پردیس ونڄݨ دی ڳالھ نہ کر، میکوں حال کنوں بے حال نہ کر۔ ہر ڳالھ منا من ویساں میں، پردیس ونڄݨ دی ڳالھ نہ کر۔ ہائے من منتاں میں مسکین دیاں، تیکوں واسطے رب دے ݙیندا پیاں۔ جی، جی۔ من منتاں میں مسکین دیاں، تیکوں واسطے رب دے ݙیندا پیاں۔ من میݙا غرض نہ تھی لاغرض، مہک حال کنوں بے حال نہ کر۔ من ہر ڳالھ منا من ویساں میں، پردیس ونڄݨ دی ڳالھ نہ کر۔ جی۔ ہر ڳالھ منا من ویساں میں، پردیس ونڄݨ دی ڳالھ نہ کر۔ جیو سائیں جیو۔ دوستو، اے ساݙی کچہری تھئی، VIP مزہ آئے۔ ہݨ تھوڑا مذاق بھی ہلسی، ہر شے بھی ہلسی۔ ٻدھئی ہݨ تساں لائک بھی کرو، فالو بھی کرو۔ اللہ دے، فالو کرو۔